آ زندگانی میݙی، ہر زباں تے کھڑی ہے کہاݨی میݙی۔ اے کیا کیتے ای؟ ݙسا زندگانی میݙی، ہر زباں تے کھڑی ہے کہاݨی میݙی۔ ہک لفافے دے وچ اوندا خط لاتھا ہے، ہک لفافے دے وچ ہے جوانی میݙی۔ ہک لفافے دے وچ اوندا خط لاتھا ہے، ہک لفافے دے وچ ہے جوانی میݙی۔ میݙا قاتل مگر میݙا قاتل تاں نہیں۔ میݙا قاتل مگر میݙا قاتل تاں نہیں، میݙی قاتل بݨی بے زبانی میݙی۔ کہ وقت وانگوں بدلدا تیکوں ݙیکھ کے، وقت وانگوں بدلدا تیکوں ݙیکھ کے، ہݨ تاں حیرت دے وچ ہے حیرانی میݙی۔ میݙے فن کوں سخنور منیسن تاں سہی، میݙے فن کوں سخنور منیسن تاں سہی، او جیڑھی غزلیں دے وچ ہے روانی میݙی۔ تیکوں اڄ وی مسیحا منیندا ہاں میں، تیکوں اڄ وی مسیحا منیندا ہاں میں، اے سݨپ ہے میݙا یا نادانی میݙی۔ جیویں میں ہاں دیوانہ تیݙا زاہدا، جیویں میں ہاں دیوانہ تیݙا زاہدا، اے کیا کیتے ݙسا زندگانی میݙی۔ مٹھے دوستو، اپݨی کتاب خدا دی وستی چوں انتخاب کریندے ہوئے غزل سݨائی ہے تہاکوں۔ امید ہے کہ دوستاں کوں پسند آئی ہوسی۔ میں ہک ڳالھ ہر پروگرام دے وچ بار بار آہداں کہ دوستو، کہیں دا وی لائیو پروگرام چلدا پیا ہووے، یوٹیوب ہووے یا فیس بک ہووے، تاں اوندے وچ دوست سبسکرائب نہیں کریندے۔ ایٹ اے ٹائم اوں وقت 100 100 بندہ وی پروگرام سݨدا ٻیٹھا ہوندے، 200 200 بندہ وی پروگرام سݨدا ٻیٹھا ہوندے، لیکن شیئر تے سبسکرائب نہ کمنٹس کوئی وی نہیں کریندا۔ یار، تہاݙے سبسکرائب کرݨ نال کوئی تہاکوں گھاٹا نہیں آندا۔ ساݙا دل خوش تھی پوسی، اساں خوش تھی پوسوں، تہاݙا شکریہ ادا کریسوں کہ تساں ساکوں سبسکرائب کیتا۔ تہاں شیئر کریسو پروگرام، جیڑھے دوست تہاݙے نال اٹیچ ہن، او وی پروگرام وی سݨسن تے نال شیئر وی کریسن، لائک we کریسن تے فالو we کجھ ونڄ پوسن۔ ٻہوں مہربانی۔ میں امید کریساں کہ میری ڳالھ کوں پاݨی ݙیسو، ایں ڳالھ کوں منیسو کہ شیئر وی کریسو اور سبسکرائب وی لازمی کریسو۔ مٹھے دوستو، ماہ رمضان دا مقدس مہینہ چلدا پیا ہے، بابرکتیں والا مہینہ ہے، نصیبیں والے مہینے دے عبادتیں کوں لٹیندے پئن۔ یقیناً اے سال دے بعد جینے دے میلے ہوندن۔ جیندے رہسوں تاں اڳلے ماہ رمضان دا آدر کریسوں، مہمان نوازی کریسوں۔ جے ٹر ویسوں تاں ساݙا آخری ماہ رمضان ہے۔ کوئی پتہ کائنی زندگی دا، کوئی پتہ کائنی کس ٹائم ساہ نکل ونڄے۔ زندگی تاں پرائی امان ہے اور ایندا وقت ویلا ٹائم کوئی کائنی۔ کل وی دوستیں نال 5، 4 منٹ، 10 منٹ گپ شپ لائی ہئی۔ تے میݙی کوشش ہوندی ہے کہ 8، 10 منٹ چلو دوستیں نال حال احوال گپ شپ کر گھدا، نواں پراݨا تھی گھدا۔ اڄ ݙیہدے ہیں کہ کتنا دوست ہن ساݙے نال محبت کرݨ والے، کتنا دوست پروگرام ختم تھیوݨ دے بعد کتنا سبسکرائب ودھدن تے کتنا شیئر تھیندن۔ پیارے دوستو، مٹھے دوستو، دوستی دی قدر کرو۔ دوست ٻہوں وݙی نعمت ہوندی ہے۔ اگر انسان دا اچھے دوست ہوون انسان دے، تاں سچی ڳالھ ہے، او اچھے دوست زندگی دا سرمایہ ہوندن۔ دوستیں دے نال زندگی وی خوبصورت بݨ ویندی ہے۔ او اچھے دوست تے او مخلص دوست کیویں ملدن، کیویں بݨدن؟ مٹھے دوستو، اگر میں اچھا بݨساں، دل دے وچ مخلص ہوساں، دلوں کہیں دی قدر کریساں، دلوں کہیں نال پیار کریساں، محبت کریساں، کہیں دے بارے بغض نہ رکھساں، کہیں دے بارے غلط نہ سوچیساں، جو کریساں دل اچوں، دل دی آواز کڈھساں، دل اچوں آواز کڈھساں۔ میݙے نال وی دوست ایویں ہی مخلص تھیسن۔ اگر میں کہیں نال مخلص تھیساں تاں، اگر میں مخلص نہ تھیساں، میں اپݨے دل اچ بغض رکھساں، تاں صاف ظاہر ہے میݙے نال کہیں مخلص تھیوݨے۔ اور جݙاں میں کہیں نال نہیں تھیندا پیا تاں میݙے نال کون تھیسی؟ کہیں نہیں تھیوݨا۔ اے کرݨی دی بھرݨی ہے۔ اپݨے دوستیں کیتے اپݨے دل کوں صاف کرو۔ میں ہتھ ٻنھ کے عرض کرینا، مٹھے دوستو، پیارے دوستو، دوست دوست دا سرمایہ ہوندے، دوست دوست دی زندگی ہوندی ہے، تے دوست کوں دل نال چاہو، بغض نہ رکھو، کینہ نہ رکھو، دلوں محبت کرو اوندے نال۔ اگر کہیں کوں پسند کریندے وے دلوں کرو، اگر دل نہیں گوارا کریندا تاں دنیا داری وی نہ کرو۔ دوستی دی قدر کرو۔ یار، جینے نا، دوست دا دوست ٻہوں سرمایہ ہوندن۔ اڄ ساکوں ایں ڳالھ دی سمجھ نہیں لڳدی۔ کل ساکوں ٻہوں سارا ݙکھ لڳدے۔ یار، فلاں دوست میݙا چلا ڳئے، ایں دنیا توں چلا ڳئے۔ اچھا ہے، ٻہوں اچھا ہے۔ اوں ویلے آکھݨ آلی اچھائی، ہݨ اوندے جیندے اوندے نال اچھائی نال پیش آؤ، اتنا ہی قدر اوندے جیندے کرو۔ ٹر ونڄݨ دے بعد آلی کیڑھی قدر ہے، کیڑھے کھاتے دی ہے؟ یار، دوست دی قدر کرو۔ دوست انسان دی زندگی دا سرمایہ ہوندے۔ محبتیں کرݨ والے لوک ہیوے، پیار کرݨ والے لوک ہیوے یار۔ اگر کہیں دوست کوں دل نہیں قبول کریندا تاں بغض نہ رکھو۔ میݙا اڄ دا ایہو میسج ہے دوستو، اپݨے اپݨے دوستیں دی قدر کیتی کرو، او وی دلوں قدر کیتی کرو، دلوں محبت کیتی کرو۔ دوست انسان دی زندگی دا سرمایہ ہوندے۔ وقت ݙیو، ٻہو اوندے نال گپ شپ کرو۔ میݙی ایہا التجا ہے، دوستیں دی پرکھ رکھو، محبت کرو دوست دی۔ زندگی رہی تاں کل ولا تہاݙا ساݙا ایویں سانگا بݨسی، گپ شپ کریسوں۔